تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 590. در این برنامه حسنعلی دفتری، منصور نریمان و محمد موسوی قطعاتی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 590 تک‌نوازان.